من زاہد عیسیٰ چہ نظر آباد ءَ چہ، منی تعلق توجیل ءِ ٹیم ءَ چہ۔ تو مئے اندا رحمت غلام کہ تامر جوڑ بوتا من لنشو، ایشی اسکریننگ بوتگ اولی رندا، مئے ایریا ءَ اولی رندا اے وڑیں فلمانی اسکریننگ بیت۔ تو اے باز جوانیں فلمے ما چارت، گہرائی گوما۔ اور ایشی توکا بازیں چیز ما چارت کہ تاں ایشی کہانی توکا کہ شریں کہانی یا ایشی توکا معاشرہ ءِ بازیں چیز پیش دارگ بوتاں اور وشیں گپ ایش کہ آسانیں انداز یا کہ عام مردم سمجھت کنتی اور آ چو شریں وڑیا یعنی پیش دارگ بوتاں اور فلم توکا بازیں چیز ہستا کہ ما فائدہ دات کناں معاشرہ ءِ حوالہ ءَ، چیزانی حوالہ ءَ باز زبردست کار بوتا۔ اے رحمت غلام ءِ لنشو کہ ہستیں کہ ساری اتکا، ایشی سیکول تو ما گوشت کنیں تو ایشی توکا جاندارتریں اندازہ گوں میسج پیش کنگ بوتا و باز جوانیں کردار ایشی توکا ہستاں اور کردار کہ ما چارتگ اتاں، آہانی ما انداز اداکاری کہ ہستیں، آ حقیقت ءَ چہ باز نزدیک ما دیستاں کہ آئینی ما جیسا کہ فلم میں چلگا ہم ساری ہستاں، آنی توکا فلم ءِ بنائینگ ءِ سر زیادہ توجہ بی اور حقیقت ءِ پیش دارگ ءِ، ریئلٹی ءِ پیش دارگ ءِ باز کمی ہست بی، بلے اے فلم توکا ما دیستگ سک باز جوانیں انداز ءَ پیش دارگ بو، ریئلٹی ما دیست اور باز جوانیں فلمے اور شما بچارتے ہم اور اسکریننگ وغیرہ ہم بی، بڑھ چڑھ کے کمک بکنے اور۔